مرچی استاد پنڈو گانا جنگا ایں۔ برے چائے مانے وردا دست لگاشی جنتی۔ بیائی بچکاں۔ کمو کمو ناز بکاں من شعر گشاں، بچکند و منا امباز بکاں من شعر۔ واہ استاد، واہ، واہ، واہ استاد، واہ استاد، واہ، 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 واہ استاد، واہ استاد، واہ، واہ۔ چونیں گانا۔ تو کجا بوتگے استاد؟ اوہ، پوری تو مرچی خدا مرزی یاتی منا دا۔ واہ۔ دل نبی مرچی بس، بس بدار یا میں دا۔ واہ۔ چائے ورے؟ نا، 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 چی ورگ نبی مرچی، تو شیرکنیں آواز، بس۔ آواز۔ چائے بی بی۔ چی ورگ نبی مرچی؟ نا استاد، ورگ اچی دل نہ۔ نا، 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 کوٹی ٹوسی بی گو۔ استاد دل بھائی۔ استاد پنڈو۔ جی۔ تو من یلا چائے گراد گئے ٹیمبا گانا جنے چا شیرکیں باو، تو شکر مان نہ کنے۔ ملا والا بندہ والے بجاں۔ اللہ مرچی واز بکاں من شعر گشاں۔ زبردست، زبردست۔ ادا استاد ٹیلنٹر قدر نی۔ ادا ٹیلنٹر قدر بوتنا نا، تو انجری نا، کوک اسٹوڈیو ء گانا جنگا ات۔ ما ادا دکان ء تی نشتگ ات، چاہ ورگا ات، تی گانیاں گوش دارگا ات۔ تئی یار ما سنگت چون بو عاطف اسلام ملار نی نا؟ ہاں، ما ہاں، ادا کوک اسٹوڈیو گانا جا۔ ہما گندے گانے نے وش نیوز ادا۔ ہاں، ہما نا یار، اشرا یار ملار یار، شا واڑی پکاں۔ باری بھائی، باری۔ تو برا بوجھ زر چکا بوتا۔ نہ، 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 من تئی زر زوریں، تو منی مرید ئے۔ تو بس یک گشتہ منا عاطف اسلامی ء بر، یک گشتم بس۔ اچھا پنڈو بیا گون بو۔ ارے نامی اسلم اسلام ہے۔ تھوڑا سوچی نہیں زانتی۔ برو چریا، برو شاباش زران بگر۔ اے ابا منی مریداں اتکگاں۔ اے اصل ٹیلنٹ ء قدرا زاناں۔ اے گلوکار ء پہچان ء زاناں۔ برو چریا۔ تو چوکاں چمودا چی کاٹش۔